أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه وبعد. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا رب العالمين. بۈگۈن كەلگەن دەرسىمىز بولسا، فىقھۇل ھەنەفى ۋە ئەدىللەتۇھۇ دېگەن، ئەسئەدۇس ساغىرجى رەھىمەھۇللا يازغان يېڭى زامان فىقھى كىتابى. دېمەك، ھازىرقى مۇشۇ زامانىمىزغا ئىنتايىن ماس كىتاب بۇ. پەتىۋا بېرىشكە ۋە مۇشۇ زاماندا يۈز بەرگەن ئىشلارنى ئەڭ يېقىن بىلىدىغان مەدىنىدە ئۆتكەن ئالىم. ناھايىتى ياخشى كىتاب. دەلىللەر ھەم ساغلام، ئەڭ كۈچلۈك قەۋللەرنى چىقارغان. ئەل ئەسئار، يەنى سۇئرنىڭ كۆپ شەكلى. سۇئرنىڭ كۆپ شەكلى ئەسئار. يەنى ئىچىپ ئارتىپ قالغان، ئىچىپ قېپ قالغان سۇلارنىڭ ھۆكمى. ويجوز التطهر بسؤر الحائض. ھەيزدار ئايالنىڭ ئىچىپ ئارتىپ قالغان سۈيى بىلەن تاھارەت ئېلىش جائىز بولىدۇ، پاك دېگەن گەپ. نېمىشقا؟ لما روى شريح. شۇرەيھ ئائىشە رەزىياللاھۇ ئەنھادىن رىۋايەت قىلغان ھەدىسنىڭ تۈپەيلىدىن. سەئەلتۇھا دەيدۇ. سەئەلتۇھا، مەن ئائىشە رەزىياللاھۇ ئەنھادىن سورىدىم. هل تأكل المرأة مع زوجها وهي طامس؟ ئايال كىشى ئۆزىنىڭ ئېرى بىلەن بىللە تاماق يېسە بولامدۇ؟ ھا، ۋە ھالبۇكى ئۇ تامىس، ھەيز كۆرۈپ قالغان. تامىس دېگەن گەپ نېمە؟ ھائىز دېگەن گەپ. ھەيز كۆرۈپ قالغان ھالىتىدە دېسەم، قالەت. ئائىشە رەزىياللاھۇ ئەنھا دېدىكى، نەئەم، ھەئە. كان رسول الله، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنى يېنىغا چاقىراتتى. فآكل معه، شۇنىڭ بىلەن مەن رەسۇلۇللا بىلەن بىللە تاماق يەيتتىم. وأنا عارك، مەن ھەيزدار ھالەتتە ئىدىم. ھەيز دېگەننىڭ مەشھۇر ئىسمى جىق. ھائىز، تامىس، ئارىك. چۈشەندىڭلارمۇ؟ ساھابىلارنىڭ نەقەدەر لۇغەتكە پىششىقلىقى دېگەن ئەجىب غەرىب لۇغەتلەرگە. ئۇقمايسەن سىلەر تامىس دېگەن نېمە، ئارىك دېگەن نېمە ئوتتۇرىسىدا قالىپ. دېمەك، بۇ يەردە ئۈچ نەرسىنى، ھائىز، تامىس، ئارىك، بىر نەرسىنىڭ ئۈچ ئىسمىنى دەپ بولدى. وكان يأخذ العرق. يەنى ئەرق دېگەن نېمە؟ رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق سۆڭەكلىك گۆش، سۆڭىكى بار گۆش، مۇنداق پۇت، قول دەيمىز مەسىلەن، سۆڭىكى بار گۆشنى ئېلىپ مۇنداق غاجايدىغان. سۆڭەكلىك گۆشنى ئالاتتى، فيقسم علي ياكى فيقسم علي فيه. ماڭا ئۇ گۆشنى بۆلۈپ بېرەتتى. ماڭا ئۇ گۆشنى بۆلۈپ بېرەتتى. فأعترق منه. مەن ئۇ گۆشتىن غاجايتتىم، غاجىلايتتىم. غاجاش دېگەن نېمە گەپ بىلەمسىلەر؟ غاجاش دېگەن سۆڭەك گۆشنى مۇنداق، مۇنداق، مۇنداق يېيىش. چۈشىنەلمەس كىشىلەر. غاجىلاش. مەن ئۇ گۆشنى غاجىلايتتىم. ثم أضعه، ئان غاجىلاپ ئۇ گۆشنى قويۇپ قوياتتىم. فيأخذه، ئان پەيغەمبەر ئۇ گۆشنى ئالاتتى. فيعترق منه، ئۇنىڭدىن پەيغەمبەر ئەشەدىن غاجىلايتتى. ويضع فمه، ۋە ئۆزىنىڭ ئېغىزىنى، حيث وضعت فمي من العرق، ھېلىقى سۆڭەكلىك گۆشكە مەن ئاغزىمنى قويغان يەرگە ئېغىزىنى قويۇپ شۇ يەرنى غاجايتتى. ويدعو بالشراب، ئىچىملىكلەرنى چاقىراتتى. فيقسم علي فيه، ماڭا ئۇ ئىچىملىكلەرنىمۇ تەقسىم قىلىپ بېرەتتى. قبل أن، ئۇ ئىچىملىكلەرنى ئۆزى ئىچىشتىن بۇرۇن. فآخذه، مەن ئۇنى ئالاتتىم. فأشرب منه، ئۇنى ئىچەتتىم. ثم أضعه، ئاندىن كېيىن ئۇنى قوياتتىم. فيأخذه، ئاندىن رەسۇلۇللا كېلىپ ئۇنى ئالاتتى. ئۇ ئىچىملىكتىن ئىچەتتى ۋە ئۆزىنىڭ ئاغزىنى مېنىڭ ئاغزىمنى قويغان يەرگە، قەدەھتىن مېنىڭ ئاغزىمنى قويغان يەرگە قوياتتى. چۈشىنەلمۇ؟ دېمەك، بۇ نىجىس ئەمەسكەن دېگەن گەپ، چۈشىنەلمۇ؟ وروي أيضا، يەنە ئائىشە رەزىياللاھۇ ئەنھادىن يەنە رىۋايەت قىلىنىشىچە، قالەت، ئائىشە رەزىياللاھۇ ئەنھا مۇنداق دېدى: كان رسول الله، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭ ئېغىزىنى مەن ئىچكەن يەرگە قوياتتى. مېنىڭ ئىچىپ ئارتىپ قالغان سۈيۈمدىن ئىچەتتى ۋە ھالبۇكى مەن ھەيزدار. يەنى مېنىڭ ھەيزدار ھالىتىمدە مېنىڭ ئىچىپ قالغان نەرسىلىرىمنى، ئىچىپ ئارتىپ قالغان نەرسىلىرىمنى ئىچەتتى، يەيتتى. ويجوز التطهر بسؤر الهرة. ئەمدى مۈشۈكنىڭ ئىچىپ ئارتىپ قالغان سۈيى بىلەن تاھارەت ئېلىش ھەم جائىز. نېمىشقا؟ كەبشە بىنتى كەئب بىن مالىك رەزىياللاھۇ ئەنھا رىۋايەت قىلغان ھەدىسنىڭ تۈپەيلىدىن. وكانت، بۇ كەبشە بىنتى كەئب بىن مالىك، أبي قتادة الأنصاري، ابن أبي قتادة الأنصاري، ئەبى قاتادەتەل ئەنسارى رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ئوغلىنىڭ نىكاھىدا ئىدى. أن أبا قتادة دخل عليها. شۈبھىسىزكى، ئەبۇ قاتادە بۇ كېلىنىنىڭ يېنىغا كىردى، كېلىنىنىڭ يېنىغا كىردى. فسكبت، كېلىن ئەبۇ قاتادىگە ۋۇدۇ دېگەن تاھارەت سۈيىنى قۇيۇپ بەردى. فجاءت هرة، بىر مۈشۈك كېلىپ، تشرب منه دېگەن شۇ تاھارەت سۈيىدىن ئىچكىلى بىر مۈشۈك كېلىۋىدى. فأصغى لها الإناء. ئەبۇ قاتادە رەزىياللاھۇ ئەنھۇ مۈشۈككە قاچىنى ئېگىپ بەردى. حتى شربت. ھەتتا مۈشۈك سۇدىن ئىچتى. كەبشە رەزىياللاھۇ ئەنھۇ مۇنداق دەيدۇ: فرآني أنظر إليه. ئەبۇ قاتادە مېنىڭ ئۇنىڭغا قاراۋاتقانلىقىمنى كۆرۈپ مۇنداق دېدى: أتعجبين يا ابنة أخي؟ ئەي قېرىندىشىمنىڭ قىزى، ھەيران قېلىۋاتامسەن؟ قالت، كەبشە دەيدۇكى، مەن ھەئە دېسەم، فقال، دېدىكى، إن، شۈبھىسىزكى، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېگەن ئىدى: إنها ليست بنجس، إنما هي من الطوافين عليكم أو الطوافات. پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەنكى، مۈشۈك نىجىس ئەمەستۇر. ئۇ پەقەتلا سىلەرگە ئايلىنىدىغان تاۋافىنلارنىڭ قاتارىدىن. قۇرئانى كەرىمدە تاۋافىن دېگەن ئايەت بار. يەنى شۇلارنىڭ قاتارىدىن، ئۇلاردىن ساقلىنىپ بولغىلى بولمايدۇ. دېگەن، ئەۋ دېگەن نېمە؟ راۋىدىن شەك ئەمدى. يا پەيغەمبەر يا تاۋافىن دېدى ياكى تاۋافات دېدى. يەنى سىلەرنىڭ ئالدىڭلاردا ئايلىنىپ يۈرىدىغان نەرسىلەر، بۇنىڭدىن ساقلىنىپ بولغىلى بولمايدۇ. يەنى ئۇ نىجىس ئەمەس دېمەكچى. ئىمام مالىك رەھىمەھۇللا دېدىكى، لا بأس به إلا أن يرى على فمها نجاسة. پەقەتلا مۈشۈكنىڭ ئېغىزىدا نىجاسەت كۆرۈلسىلا، بۇ نىجىس بولىدۇ، ئەمما ئاغزىدا ساسقان، ساچقان ياكى بىر نىجىس بىر نەرسە، قان-پان بىر نەرسە كۆرۈلمىسە، پاكىزە. پاك. ويجوز التطهر بسؤل ما يؤكل لحمه. ئەمدى ما يەنە بىر مەسىلە. گۆشى يېيىلىدىغان نەرسىنىڭ ئىچىپ قالغان سۈيى ھەم پاك. كالإبل، تۆگە، والبقر، كالا، والغنم، قوي، والفرس، ئات. چۈشەندىڭلارمۇ؟ ئاتنىڭ گۆشى يېيىلىدۇ دېگەنلىك ئەمەس. ئاتنىڭ گۆشى يېيىلمەيدۇ، لېكىن ئاتنىڭ گۆشى يېيىلمەسلىكى ئاتنىڭ نىجىسلىقىدىن ئەمەس. ئاتنىڭ ھۆرمىتى، چۈشەندىڭلارمۇ؟ ئادەمنىڭ گۆشى نېمىشقا ھارام؟ ئادەمنىڭ ھۆرمىتى ئۈچۈن. ئادەمنىڭ نىجىس بولغانلىقى ئۈچۈن ئەمەس، ئادەمنىڭ ھۆرمىتى ئۈچۈن. ئاتنىڭ گۆشىچۇ؟ ئاتنىڭ گۆشى نېمىشقا مەكرۇھ؟ نېمە؟ ھۆرمىتى ئۈچۈن. ئات دېگەن جىھادقا يارىتىلغان ھايۋان بولغانلىقى ئۈچۈن. ھۆرمەتلىك ھايۋان بولغانلىقى ئۈچۈن. إذا لم تكن تأكل الأرواث، يەنى مۇشۇ يۇقىرىقى نەرسىلەر تېزەكلەرنى، ئۆزىنىڭكى تېزەك، ماياق، پوقلىرىنى يېمەيدىغانلىقى بولسا. نېمىشقا؟ دەلىل نېمە دېسە، لما روى. ئىمام مۇھەممەد رەھىمەھۇللا ئۆزىنىڭكى ئاسار دېگەن كىتابىدا ئەبى ھەنىفە رەھىمەھۇللادىن، ئىبراھىم نەخەئىي رەھىمەھۇللادىن رىۋايەت قىلغان ھەدىسنىڭ تۈپەيلىدىن. قال، ئۇ مۇنداق دېگەن، ئىبراھىم نەخەئىي مۇنداق دېگەن ئىدى: لا خير في سؤل البغل والحمار. ئېشەك، قېچىر بىلەن ئېشەكنىڭ ئىچىپ قالغان سۈيىدە ياخشىلىق يوق. ولا يتوضأ أحد، ھېچكىم قېچىر بىلەن ئېشەكنىڭ ئىچىپ قالغان سۈيى بىلەن تاھارەت ئالمىسۇن. ويتوضأ من سؤل الفرس دېگەن ئاتنىڭ ۋە فەرەس دېگەن نېمە؟ ئەرەب ئېتى. چۈشەندىڭمۇ؟ فەرەس. ئەرەب ئېتىنىڭ ۋە بىرزاۋۇن دېگەن گەپ ئەجەم ئېتى. بىرزاۋۇن دېگەن قىرغىز ئېتى، ئۇيغۇر ئېتى، تۈرك ئېتى، چۈشەندىڭلارمۇ؟ بىرزاۋۇن دېگەن. يەنى تۈرك ئاتلىرى، يەنى ئەجەم ئېتى دېسەڭ بولىدۇ ئەمدى. ئەجەم ئېتىنىڭ ئىچىپ ئاتىپ قالغان سۈيىدە تاھارەت ئالسا بولىدۇ. والشاة، قوي، تۆگىلەرنىڭ ئىچىپ ئاتىپ قالغان سۈيلىرىدە تاھارەت ئالسا بولىدۇ. ۋە ئىتنىڭ ئىچىپ ئاتىپ قالغان سۈيى بىلەن تاھارەت ئېلىش جائىز بولمايدۇ. بۇ ئىت ئوۋلايدىغان ئىت بولسۇن، ماشىيە دېگەن گەپ چارۋا ئىتى بولسۇن، ياكى زىرائەت ئىتى بولسۇن، ياكى ھىراسە دېگەن باغ قوغدايدىغان ئىت بولسۇن. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قەۋلى جىھىتىدىنكى، إذا ولغ الكلب، قاچانكى ئىت سىلەرنىڭ بىرىڭلارنىڭ قاچىسىنى يالىغان بولسا، نېمە، ئۇنى تۆكۈپ، فليهرقه، ئۇ قاچىنىڭكى نەرسىنى تۆكۈۋەتسۇن. ثم ليغسله سبع مرار. ئۇنى، قاچىنى يەتتە قېتىم يۇسۇن. ۋە ئابدۇللا ئىبن مۇغەففەل رەزىياللاھۇ ئەنھۇ رىۋايەت، ئۇ زات مۇنداق دېدى: رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئىتلارنى ئۆلتۈرۈۋېتىشكە بۇيرۇدى. ئاندىن كېيىن دېدىكى، ما بالهم وبال الكلاب. ئۇلارنىڭ ھالى، ئىتلارنىڭ ھالى نېمە؟ يەنى ئىتلار بىلەن ئۇلار نېمە ئالاقىسى، نېمە ئۈچۈن ئۆلتۈرۈۋاتىدۇ بۇنى دەپ. نېمە دېدى؟ ئاندىن كېيىن ثم رخص، ما بالهم وبال الكلاب دېدى. ئۇلارنىڭكى ئىتلار بىلەن نېمە ئىشى؟ دېدى. ئاندىن كېيىن رخص في كلب الصيد. ئوۋ ئىتىنى، قوي باقىدىغان ئىتنى ۋە زىرائەت ئىتلىرىنى بېقىشقا رۇخسەت قىلدى. وقال، ۋە دېدى: إذا ولغ الكلب، قاچانكى ئىت قاچىلەرگە، قاچىنى يالاپ قويسا، ئۇ قاچىنى يەتتە قېتىم يۇيۇڭلار، وعفروه الثامنة بالتراب. سەككىزىنچى قېتىمدا توپىغا پۇچىلاڭلار دەيدۇ. عفروا دېگەن گەپ، توپىغا پۇچىلاڭ دېگەن گەپ، يەنى توپا بىلەن ئارىلاشتۇرۇپ يۇيۇڭلار. يەنى توپىنى سۈركەپ، ئاندىن يۇيۇڭلار. ۋە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇ رىۋايەت قىلىنىشىچە، أنه إذا كان ولغ الكلب في الإناء، قاچان ئىت قاچىنى يالاپ قويسا، ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇ أحرقه، ئۇنى تۆكۈۋېتەتتى، وغسله، ئۇنى ئۈچ قېتىم يۇياتتى. خوش، ئەمدى مىشەگە قارايدىغان بولساڭلارمۇ، يەنە توپا بىلەن يۇيۇش ئىنتايىن پايدىلىق، شۇنداقمۇ؟ ھازىر يېڭى زاماندا بىر گەپ چىقىپتۇ. سوپۇنلار بارغۇ، سوپۇنلار، قاچا يۇيىدىغان. مۇشۇ سوپۇنلار سەرەتان، راك كېسىلىنىڭكى سەۋەبچىسىنىڭ بىرى دەيدۇ ھازىر. چۈشەندىڭلارمۇ؟ ئۇنى ھەرقانچە يۇسىمۇ چىقمايدۇ دەيدۇ، قالىدۇ. ئاز-ئازدىن بەدىنىگە كىرىپ، مۇنداق غەيرىي بولغان ئۆسمىلەرنى پەيدا قىلىدىكەن. ئەمما تۇپراق بىلەن يۇسىچۇ، پاك ئۆزىمۇ چىقىپ كېتىدۇ. ئۇنىڭ كەينىدىن نېمىدىكى مىكروبلارمۇ بىللە چىقىۋېتىدىغان گەپ. توپىدا يۇيۇش دېگەن شۇنداق ياخشى ئىش. لېكىن ھازىر ئادەملەر ئۇنى بىلمەيدۇ-دە. ھازىر يېڭى زاماندا چىققان گەپ ئەمدى سوپۇنلار زىيانلىق دەۋاتىدۇ ھازىر. ھەتتا قولنى سوپۇنلار يۇيۇشنىمۇ خەتەرلىك دەۋاتىدۇ، والله أعلم. ولا يجوز التطهر بسؤل الخنزير. چوشقا گۆشىنىڭ، چوشقىنىڭ ئىچىپ ئاتىپ قالغان سۈيى بىلەن تاھارەت ئېلىش جائىز بولمايدۇ. نېمىشقا؟ لنجاسة عينه. چوشقىنىڭ ئۆزى نىجىس بولغانلىقى ئۈچۈن. ئاللا تائالانىڭ قەۋلى جىھىتىدىن، فإنه رجس أو لحم خنزير، نېمە؟ فإنه رجس دېگەن ئايەتتە. يەنى چوشقا گۆشى ھارام، چۈنكى ئۇ نىجىستۇر. ولا يجوز التطهر بسؤل سباع البهائم. ئەمدى يىرتقۇچ ھايۋاناتلارنىڭ ئىچىپ تارتىپ قالغان سۈيىدىن تاھارەت ئېلىش جائىز بولمايدۇ. نېمىشقا؟ لتولد لعابها، يىرتقۇچ ھايۋانلارنىڭ شۆلگەيلىرى ئۇنىڭ گۆشىدىن تۇغۇلۇپ چىققانلىقى ئۈچۈن. وهو نجس كلبنها. بۇ وهو دېگەن گەپ يىرتقۇچ ھايۋانلارنىڭكى ئىچىپ تارتىپ قالغان سۈيى خۇددى نېمىگە ئوخشاش؟ يىرتقۇچ ھايۋانلارنىڭ شۆلگىيى، شۆلگىيى يىرتقۇچ ھايۋانلارنىڭكى سۈتىگە ئوخشاش نىجىس. ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭكى شۆلگىيى سۇغا ئارىلاشقان بولسا، سۇنى نېمە قىلىدۇ؟ نىجىس قىلىدۇ. والسبع، سەبۇ دېگەن نېمە؟ حيوان مختطف منتهب عاد. يەنى مۇختەتىپ دېگەن گەپ خۇددى قارچىغا كەپتەرنى سوققاندەك سوقىدىغان، قۇشلارنى ئوۋلايدىغان. مۇنتەھىب دېگەن بۇلايدىغان، ھۇجۇم قىلىپ ئاپ قېچىدىغان. ئادىن، تاجاۋۇز قىلىدىغان ئادەتتە. ھايۋانلار نېمە دەيدۇ؟ سەبۇ. بىز تەرجىمە قىلساق نېمە دەيمىز؟ يىرتقۇچ. بەس. ياۋايى، ۋەھشىي ھايۋانلار دېسەك بولىدۇ. ما يجوز التطهر به من الآثار مع الكراهة. ئەمدى كاراھەت بىلەن تاھارەت ئېلىش جائىز بولىدىغان ئىچىپ تارتىپ قالغان سۇلارنىڭ قاتارىدىن تۆۋەندىكىلەر. يجوز التطهر بسؤر الهرة. يەنى مۈشۈكنىڭ ئىچىپ تارتىپ قالغان سۈيى بىلەن تاھارەت ئېلىش جائىز بولىدۇ. مع الكراهة التنزيهية، كاراھەت تەنزىھىيە بىلەن بىرگە. نېمىشقا؟ لكونها، مۈشۈكنىڭ لا تتحامى عن، نىجاسەتتىن ساقلىنالمايدىغانلىقىنىڭ جەھىتىدىن. فإذا تيقن بقاؤها، ئەگەر مۈشۈكنىڭكى نىجاسەتنىڭكى قاپ قالغانلىقى ئەگەر جەزمىيەت قىلىنسا، مۈشۈكتە نىجاسەتنىڭ قاپ قالغانلىقى مۈشۈكنىڭ ئېغىزىدا جەزمىيەت قىلىنسا، ياكى نېمە؟ فإذا تيقن بقاؤها، مۈشۈكنىڭ ئۆيدە قالغانلىقى ۋە عدم طوافها، ئۇنىڭكى ئەتراپ جاھاننى ئايلانمىغانلىقى جەزمىيەت قىلىنسا، فلا كراهة البتة، قەتئىي مەكرۇھلۇق يوق. نېمىشقا؟ لنص الشارع، شەرىئەت دەلىل كەلگەنلىكى ئۈچۈن، نەس كەلگەنلىكى ئۈچۈن. ئەمما تالا-تۇزمۇ كىيمەيدىغان، ئاشۇ گۇماۋان ئەخلەتنى كىيمەيدىغان، توختىماي ساسقان سۈيەيدىغان مۈشۈك بولسا، بۇنى ئاغزىدا ساسقان كۆرەلسە، مەكرۇھ. ئەمما ئاغزى پاكىز بولسا، مافى مۈشكىلە. ويكره التطهر بسؤر الدجاجة. ئەمدى توخۇنىڭ ئىچىپ تارتىپ قالغان سۈيى بىلەن تاھارەت ئېلىش مەكرۇھ بولىدۇ. قويۇپ بېرىلگەن توخۇنىڭكى. التي تجول، ئەتراپتا ئايلىنىپ، خالا جايدا يۈرۈپ، ئەشەدە يېمەيدىغان نەرسە قالمايدىغان، پوق يەيدىغان توخۇنىڭ ئىچىپ تارتىپ قالغان سۈيى مەكرۇھ. ولم يعلم طهارة منقارها من نجاسته. يەنى ئۇنىڭ تۇمشۇقىنىڭكى نىجاسەتتىن پاك ئىكەنلىكىنى بىلگىلى بولمايدىغان بولسا، فكره سؤرها للشك، شەك بولغانلىقى ئۈچۈن ئۇنىڭ ئىچىپ تارتىپ قالغان سۈيى مەكرۇھ. فإن لم يكن كذلك، ئەگەر ئۇنداق بولمىسا، فلا كراهة فيه، ئۇنىڭدا كاراھىيەت يوق. ويكره التطهر بسؤر سباع الطير. يىرتقۇچ قۇشلارنىڭ ئىچىپ تارتىپ قالغان سۈيى بىلەن تاھارەت ئېلىش ھەم مەكرۇھ بولىدۇ. كالحدأة والغراب، مەسىلەن، سا ۋە قاغىغا ئوخشاش. لأنها، چۈنكى سا، قاغا دېگەن نەرسىلەر تخالط الميت، داۋاملىق ئۆلۈپ قالغان نەرسىلەر بىلەن ھەپىلىشىدۇ. ئۆلۈپ قالغان، ئۈزۈلۈپ قالغان تاپ بىلەن ئارىلىشىدۇ. فأشبهت الدجاجة المخلفة، قويۇپ بېرىلگەن توخۇغا ئوخشىتىلدى. حتى لو تيقن، ئەگەر ئۇنىڭكى تۇمشۇقىدا، تۇمشۇقىدا ھېچقانداق بىر نىجاسەت يوق ئىكەنلىكىگە جەزمىيەت قىلىنسا، ئۇنىڭ ئىچىپ تارتىپ قالغان سۈيى مەكرۇھ بولمايدۇ. مەسىلەن، ئۆيدە سولاپ قويۇلغان، مەسىلەن، سولاپ قويۇلغان نەرسىلەر بولسا، ئۆيدە بېقىلغان ھايۋاناتلار بولسا، ئۇنى ئىچىپ تارتىپ قالغان سۈيى مەكرۇھ بولمايدۇ. چۈشەندىڭلارمۇ؟ نېمىگە سا بىلەن ماۋۇ قاغىنى كەلسە، بۇ سا، قاغا دېگەن نەرسىلەر داۋاملىق ئۆلۈپ قالغان نەرسىنى، تاپ يەيدىغان نەرسىلەر. ئەمما قارچىغا، ئاشۇ ھېلىقى ئۆلۈپ قالغان ئەمەس نەرسىنى يەيدىغان نەرسىلەر بولسا، شۇ تۇمشۇقىدا ئەگەر قان بولمىغان ئەھۋالدا ئىچىپ قالغان بولسا سۈيىنى تەرتە قىلىپ بولىدۇ. تۇمشۇقىدا قان نىجىسنىڭكى بولسا، ئۇ چاغدا بولمايدۇ. شۇڭا دەرسىمىز تۈگىدى. وآخر دعوانا الحمد لله رب العالمين.